شل رات هجي او شل لٿي، شل رات هجي منهنجي محبن سان ملاقات هجي او سڄڻ. هن پروگرام ۾ وڏا ڪلاڪار آيل آهن، انهن مان هڪ ديپڪ واٽواڻي جن هن مهل تائين ڇهه سنڌي پڪچرون ٺاهيون آهن، ان مان ٽي اسان جئپور ۾ به هلايون آهن. هو سنڌي فلم پروڊيوسر، ڊائريڪٽر ۽ ايڪٽر آهي ۽ پنهنجي ٽيم نشيتا پرياني، رام ڌميجا ۽ مڪيش پنجابيء سان گڏ ماسٽر صاحب جي مشهور ڪلام ايٽ اڃا مان ننڍڙي آهيان تي هڪ ايڪٽ پيش ڪندو. ۽ توهان جي سامهون هي ڪلاڪار توهان جي زوردار ڦهڪي سان گڏ بلڪل پيشڪش جي لاء تيار آهن. زوردار تاڙيون ٿي وڃن هنن ڪلاڪارن جي لاء. ته پيش آهي اڃا ته ائٽ مان ننڍڙي آهيان هدايتڪار هي ناچيز ديپڪ واٽواني. اڃا ته ائٽم ننڍڙي آهيان، اڃا ته ائٽم ننڍڙي آهيان، وڏي به نيٺ ته ٿيندس، وڏي به نيٺ ته ٿيندس، مائٽ منهنجو مڱڻو ڪرائيندا، جوان جڏهن مان ٿيندس، اڃا ته ائٽم ننڍڙي آهيان، اڃا ته ائٽم ننڍڙي آهيان، او ائٽ اڃا مان ننڍڙي آهيان، ائٽ اڃا مان ننڍڙي آهيان. عمرڪوٽ ضلعي ٿرپاڪر جي ٻهراڙي ۾ هڪ زميندار پنهنجي اٺن سالن جي ڌيء سان گڏ بنگلي ۾ رهندو هو. بنگلي جي چوڌاري ڏندن جو لوڙهو ڏنل هو ۽ لوڙهي جي ٻاهران هڪ پهلوان پيرل نالي سندس چونڪيدار پهرو ڏيندو هو. هڪ ڏهاڙي ڪنهن ڪم سانگي زميندار ٻاهر ٿو وڃي ۽ گهر ۾ پنهنجي اٺن سالن جي ڌيء اڪيلي ڏسي پنهنجي نوڪر پيرل کي پارت ٿو ڪري وڃي. پيرل چوي ٿو ته منهنجا سائين، هيء منهنجي ننڍڙي امان آهي. توهان ان جو ڪو به فڪر نه ڪريو. زميندار جي ٻاهر وڃڻ جو موقعو وٺي هڪ چور ڊاڪو پٺئين پاسي کان لوڙهو ٽپي بنگلي ۾ داخل ٿو ٿئي ۽ ان جي ڪنڊيء پٺيان لڪي ٿو ويهي. اٺن سالن جي ڇوڪري جنهن هڪ جاري مان بتي کڻي ٻئي جاري ۾ رکي رات جو سمهڻ جي ڪوشش ڪئي ته سوجهري تي وڃي چور تي نظر پيس ۽ ڇرڪ ڀري ڏڪي وئي پر دل نه لکائين. دل ۾ سوچيائين ته منهنجو پهلوان پيرل نوڪر ته ٻاهر برابر ويٺو آهي پر جيسين سڏ ڪريانس تيسين مون کي چور ماري وجهندو. ان ڪري اهڙي ڪا اٽڪل ڪريان جو چور کي پيرل کان جهلايان، پنهنجي جان به بچايان، پنهنجو مال به بچايان. پوء ڇا ڪيائين جو بتي ساڳي جاري ۾ رکي، ائٽ ڪڍي وئي ڪتڻ لڳي ۽ ائٽ سان ڳالهيون ڪرڻ لڳي. چور جي ليکي ته ٻار آهي، ٻه ٽي منٽ ائٽ سان ڳالهيون ڪري، ڳائي ڳائي ٿڪجي سمهي پوندي، پر ٻڌندڙ او ٻڌندڙ سوچيو ته اٺن سالن جي ڇوڪريء ڇا پنهنجو دماغ کان ڪم ورتو آهي؟ هوء ائٽ کي چوي ٿي ته منهنجا مٺڙا ائٽ، او منهنجا ادڙا ائٽ، اڃا ته ائٽ مان ننڍڙي آهيان. اڃا ته ائٽ مان ننڍڙي آهيان. وڏي به نيٺ ته ٿيندس. وڏي به نيٺ ته ٿيندس. مائٽ منهنجو مڱڻو ڪرائيندا. جوان جڏهن مان ٿيندس. اڃا ته ائٽ مان ننڍڙي آهيان. اڃا ته ائٽ مان ننڍڙي آهيان. او ائٽ اڃا مان ننڍڙي آهيان. ائٽ اڃا مان ننڍڙي آهيان. مڱڻي کان پوء ڇا ٿيندو؟ گهوٽ چڙهي گهر گهوڙي ايندو، گهوڙي ايندو، گهوڙي ايندو هوء. وٺي نال مون کي نيندو، ير وٺي نال مون کي نيندو، ير وٺي نال مون کي نيندو. پوء ڇڏي پيڪن جو گهر هي پراڻو، گهر هي پراڻو، گهر هي پراڻو. اڙي ساهرن جي گهر ويندس، ساهرن جي گهر ويندس، وڏي به نيٺ ته ٿيندس. شاديء کان پوء ڇا ٿيندو؟ شاديء کان پوء پٽ به ته ڄمندو، پٽ به ته ڄمندو، پٽ به ته ڄمندو هوئي. مان پيرل نام ڌريندس، مان پيرل نام ڌريندس، مان پيرل نام ڌريندس. پيرل منهنجو وڏڙو ٿيندو، پيرل ٻارن سان کيڏڻ ويندو، پيرل ٻارن سان کيڏڻ ويندو. پوء مان مانيء لاء سڏيندس، مان مانيء لاء سڏيندس، مان مانيء لاء سڏيندس. نٿو اچان، نٿو اچان پيرل چوندو هوء، ڇو ته راند ۾ ريڌل هوندو، منهنجو راند ۾ ريڌل هوندو، منهنجو راند ۾ ريڌل هوندو. پيرل، پيرل، پيرل هيڏي اچ، پيرل، پيرل، پيرل هيڏي اچ، واڪا ڪري سڏيندس، مان واڪا ڪري سڏيندس، مان واڪا ڪري سڏيندس. دانهن ڪري جو چيائين ته پيرل، او پيرل، او پيرل هيڏانهن اچ. ته ٻاهر جو سندس پيرل نوڪر ويٺو هو، تنهن سمجهيو ته شايد امان مون کي ٿي سڏ ڪري، سو يڪدم ٻرٽ کولي اندر آيو ۽ دروازي وٽ بيهي چوڻ لڳو، امان، توهان ڇو سڏ ڪيو؟ جو پيرل حاضر آ. ائين جو چيائين ته چور حيران ٿي ويو، بيهوش ٿي ويو، صفا گگ پئي وهيس. دل ۾ خيال ڪيائين ته ڇوڪري اٺن سالن جي اتي ئي ويٺي آ، ايتري ۾ وڏي ٿي، سو مڱي، سو پرڻي، سو ڏاڙهيء سان پيرل به ڄڻيائين. ڇوڪري يڪدم آڱر سان اشارو ڪيو ته چور لڪو بيٺو آهي. پيرل وڃي چور کي پڪڙيو. ڪيئن عقل سان ڇوڪريء چور به پڪڙايو، مال به بچايو ۽ جان به بچائي. ٻڌندڙ ويچار ڪيو، اي ته اڃا مان ننڍڙي آهيان، اي ته اڃا مان ننڍڙي آهيان. ڪيئن لڳو توهان کي نشيتا پرياني جو پرفارمنس؟ زوردار تاڙيون ٿي وڃن هن ننڍڙي ٻار جي لاء سڄي ٽيم جي لاء ڌنيواد. سر چندر جا رات چندر جي هن شام ۾ اسان کي موقعو مليو رام ڌميجا جنهن پيرل جو ڪردار توهان جي سامهون نڀايو. ۽ چور جو ڪردار مڪيش پنجابي توهان جي سامهون نڀايو ۽ هي ناچيز ديپڪ واٽواني زميندار جي رول ۾ توهان ڏٺو جي سچ پچ توهان کي وڻيو هجي ته مان به ته توهان جو سڃاتل ئي آهيان زوردار تاڙيون ضرور ٿي وڃن جئي جهوليلال سائين رام رام سائين رام رام.